بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ حافظ۔ محمد امامی و علی خلفی۔ والفاطمة فوق الرأس، والحسن یمینی والحسین یساری، ہؤلاء حصاری حصار اہلی و مالی و جیرانی و جداری و برحمتک یا ارحم الراحمین۔ ٹریا اوں ویلے جدوں تھی ویندن۔ ٹریا اوں ویلے جدوں تھی ویندن پکھیاں دے بند پروازے، تے ودایا آپ کریندے چپ کر کے ہر گھر دے بندے۔ صدقے سیدہ دے ہو جی آکھاں۔ بسم اللہ، بسم اللہ۔ روݨ دے موسم آ ڳئے۔ اچھا، ہک بند پڑھواں، جے روکے ہی تاں تھوڑا جیہا ویڑھے دے وچ ٹرنا تے گھر وچ ݙساں چا۔ ودا ٹردا نانکیاں ڳلیاں وچ، 3 سال دی دھی کوں چا کے، تے ویکھے در دیوار مدینے دے حسرت دی دید۔ بسم اللہ۔ آہدا پیا ودا اپݨے آپ کوں آہدا ہے، اکھیاں چوں نیر وہا کے۔ سیدہ دا نانا سوہݨا راتی ٹر ویساں۔ گھر 40 وچ ہکو دھی بیمار۔ مولا تہانوں سلامت رکھے۔ چوٹ لڳے تاں وت درد ہوندے، نہ لڳے تاں بس جیویں بندے گزریندے پئن گزارن۔ میں انج کیوں پڑھے، چوٹ لڳی ہے۔ مظلوم کربلا ٹر ڳئے۔ اس واسطے میں اپݨے واسطے میں ویݨ پڑھ چھوڑے۔ اس چیز چوں میں پڑھ چھوڑیا، میرا اپݨا دل آئی۔ ہݨ میں تہانوں قصیدہ سݨاواں۔ نبیاں دے سلطان دا فرمان ہے، اپݨیاں مجلساں نوں زینت ݙیو، میرے بھرا علی دے ذکر نال۔ میں کہیں نوں چنڳی لڳے تے بھاویں ماڑی لڳے، ڳل ہک کرݨی ہے، چونکہ میرے کول پچھیا ونڄݨا ہے۔ اتنی تینوں عزت ݙتی، ناموری ݙتی، پیسے لے ݙتے، گھر، کوٹھیاں، محل، ہر نعمت نال، تیں کے ݙسیا؟ جیڑھا میں ݙسݨ لڳا، اونوں ذہن وچ یاد رکھݨا ہے۔ اڳے تاں ہور ڳل ہئی، ہݨ ہور ڳل ہے۔ نجف مولا علی علیہ السلام نے، اے جیڑھا میں ہݨ زواری تے ڳیا، جو خیرات مینوں ملی، جو کجھ میں منگیا ہئی، او مینوں مل ڳیا۔ ثبوت میرے کول موجود ہے۔ کائنات دی ہر شے تے، عرش، لوح، قلم، کرسی، چند، ستارے، سورج، زمین، پہاڑ، فرشتیاں دے پر، فرشتیاں دے تاج تے لکھیا ہویا ہے، لا الہ الا اللہ، محمد رسول اللہ، علی امیر المومنین، ولی اللہ۔ کہیں دے گھر رہندے ہو، چپ کر ڳئے ہو۔ یا علی۔ علی ولی اللہ اتنا ضروری ہے، ولایت علی علیہ السلام نہیں۔ توں جہان دے برابر دی عبادت کر لے، تیری ہک قبول نہیں ہونی۔ اے علماں دی قسم، ہݨ پتہ ہے اڳے میں کدی نہ قسم چائی، ہݨ اڄ چیندا پیا، رل ویسو۔ اے نہ ݙسیا، آکھیا جو ݙسیا کہیں نہیں۔ ولایت علی علیہ السلام اتنی ضروری ہے۔ صرف دل وچ لے کے ودا نہیں رہݨا، اقرار کرݨا ہے، اقرار۔ جی۔ اظہار ہی کرݨا ہے، اقرار ہی کرݨا ہے۔ جی۔ اے بھائی جان، حسین صاحب، میں نجف ضد کر کے ٻاہر آیا۔ میں کہ خیرات ہی لینی ہے، نشانی لینی۔ میری زواری قبول ہوئی ہے یا نہیں ہوئی؟ جو کجھ میں منگیا ہے، مینوں ݙتا ہی نہیں، نہیں ݙتا۔ میں انجے چپ کر کے کوئی نہیں ونڄݨا۔ اے پہلی دفعہ، میں بڑی واری زیارت تے ڳیا، پہلی دفعہ آ کر ڳیا، ضد کر ڳیا۔ ہک عالم دین قبلہ، نام انہاں دا مظہر حسین جوادی، میں زندگی وچ پہلی دفعہ ݙٹھا۔ او اٹھن، ݙو کتاباں تے ہک تسبیح خاک شفا۔ انہاں آکھیا، جی، اے تہاݙی واسطے، میں نہیں ݙیندا پیا، انہاں بھیجی۔ اوہدے وچ جو کجھ ہے، اونوں ایران، عراق، شام والا کوئی چیلنج نہیں کر سڳیا۔ گݙی وچ موجود ہے۔ ولایت علی ضروری نے، وت اے نہ کیا ݙسیا کائنا۔ ہݨ میں تہانوں قصیدہ سݨائیں تے انج پڑھاں جیویں تساں ٻیٹھے ہو۔ گرمی، جیویں تہاݙا منہ ہے، جیویں تہاݙا مزاج ہے، جیویں تہاݙی طبیعت ہے، انج قصیدہ۔ میں اپݨی مرضی نال کوئی نہیں پڑھدا۔ کوئی ہوا لڳدی پئی نے؟ انہاں دے سوری تاں ٹھیک ہوندے نے۔ آقا حسن علیہ السلام، آقا حسین علیہ السلام، ظاہراً چھوٹا سن ہے، بھرا بھرا دا ہتھ نپ کے ٹریا ویڑھے دے وچ۔ ملائکت اڳے درود پڑھدے ٻیٹھے ہن۔ سیدن خوش ݙٹھا نے، ٹھاٹھ باٹھ ݙٹھی نے، بھائی نیر عباس، جنت دے سرداراں دی ٹھاٹھ باٹھ ݙٹھی نا فرشتیاں، انہاں قصیدہ شروع کیتا، میں وی سݨ لیا۔ میں آکھیا میں رلے پڑھائیساں، کلے تساں کوئی وکھرے نوکر ہو، اساں ہی تاں اسے گھر دے نوکر ہیں۔ اساں رل کے پڑھیا قصیدہ۔ تے او میں تہانوں سݨاوݨا چاہنا۔ ہاں، علی دے لال جو ہے لجپال جوڑی رب رلائی ہے، علی دے لال جو ہے لجپال جوڑی رب رلائی ہے، علی دے لال جو ہے لجپال جوڑی رب رلائی۔ واہ واہ۔ ایس گرمی اچ کجھ کرݨا پوسی تے مجمع ٻلیسی۔ انہیں نہیں ٻلیندے۔ میں اپݨے نال ہووݨ دا انہاں نوں اشارہ کیتا ہے، سݨائی۔ علی دے لال ݙوہے لجپال جوڑے رب رلائے، علی دے لال ݙوہے لجپال جوڑے۔ سپیکر صحیح چلدا پیا ہے، کوئی بند تاں نہیں؟ لجپال جوڑے رب رلائے۔ علی دے لال ݙوہے لجپال۔ ہک کر کے چلائی۔ دعا کرے سب، دعا۔ لجپال جوڑے رب رلائے۔ یا علی۔ علی دے لال ݙوہے لجپال جوڑے رب رلائے۔ لڳے سوہݨی نبی دی آل جوڑی، رب رلائی ہے علی دے۔ مینوں پتہ نہیں یار، قاضی اعوذ باللہ کیتا تے میں آ ڳیا۔ ٹائم میرا ہئی، ایہو ٹائم مینوں ݙسیا ڳیا۔ لیکن ہݨ اعوذ باللہ اس کر لے۔ میں روٹی کھاوݨ لڳا ڳیا، اڳوں اپݨا ویرݨ ٻیٹھا ہئی، اڳلا ذاکر ہی مکدے، میں کوڑ کدی ماریا نہیں، میں انجے کوڑ مار کے کہیں نوں ولا لے۔ میرے کول اوہا ڳل ہوندی ہے جیڑھی ہوندی ہے۔ ہݨ بندے ہݨ سمجھیندن بھئی کوڑ اتنے وگ چکن جو بندے سمجھیندن شاید سارے تھوڑا تھوڑا ہتھ رلا لیندے۔ مولا ڄاݨدے میں ہتھ نہیں رلیندا، میرا رلاوݨ دا پروگرام ہی کوئی نہیں۔ بسم اللہ۔ تاں میں ٹھیک وداں۔ کوڑے بندے دا ہی کوئی جہان ہوندا ہی۔ ہر جا تے گندا تے کوڑا ہوندا۔ جی ہاں۔ نالے جھوٹ ہک مارو، اتوں 100 ہور مارو، وت وی او نہیں لکدا۔ لہذا مارو ہی نہیں، چنڳی ہوسی تے بھاویں ماڑی ہوسی، سچ ٻولو۔ علی والے نوں ٻولݨا ہی سچ چاہیدا یار۔ جی ہاں۔ حسنین شریفین امڑی کول آئن۔ اماں عید آ ڳئی، پوشاکاں ساݙیاں۔ فرمایا درزی کول۔ ٻاہروں دھکل باب۔ جناب فضہ پچھیا، کون؟ جی میں حسنین دا درزی ہاں۔ فرمایا ݙے پوشاکاں۔ ایں ݙوہاں ہتھاں تے چائیاں، انج نہیں ہک ہتھ تے چائیاں۔ اے مدینے والیاں دی دائی ہے، اے کہ تہاݙی میری دائی نہیں جو انج انج نپ کے تے ٻانہہ مار کے ٹردی نہیں۔ انج چائی، انج۔ اے اندر داخل ہوئے، ݙیڈھی والے موڑ توں اندر مڑے تے جیڑھی عورتاں سیدہ دے سڄے کھٻے ٻیٹھیاں ہن نا، انہیں مڑ کے ݙٹھا، ویکھی تے سہی کپڑے کیسے ہن حسنین دے، پر گردن اتھائیں رہ ڳئی، پچھاں مڑیاں نہیں، اٹھیاں ٹر پئیاں۔ وت ݙٹھا، ہک عورت آہدی، اے رنگ اساں اڄ تائیں اے ساݙی اکھیں دے سامݨے گزریا ہی نہیں۔ ݙوجھی ٻولی، اے کپڑا ہی اساں اڳے نہیں ݙٹھا۔ تری ٻولی، اے سلائی ویکھو کدی ݙٹھی نے؟ نہ کپڑا ݙٹھا ہے، نہ کلر، نہ سلائی۔ سیدہ دے پاسے مڑ کے آہدن، سئیں، اے کتھوں دا درزی ہے؟ ساݙی سمجھ اچ ڳل نہیں پئی آندی۔ مخدومہ فرمیندن، میرے پتراں دے درزی ملائکہ تے حکومت ہے۔ جیو، جیو۔ اے اڳے چوکیدار ݙتی ٻیٹھن، کوئی پتہ ہے؟ توں تاں ٻیٹھا رہ۔ چنڳیاں داداں ݙیندن۔ اچھا، اچھا، میں ڈھیر ݙتی۔ مہربانی بھائی تہاݙی۔ گواہی آ ڳئی ہے بھئی اڳے تھوڑی ہے، تہانوں ڈھیر داد ݙتی نے۔ اساں تھوڑی جہی ہور ودھاوݨی ہے۔ ہاں، انشاءاللہ۔ بندیاں نوں پتہ لڳے بھئی امام حسین دا ذاکر آیا ودے۔ ہاں؟ میں صرف مولا حسین علیہ السلام دا ذاکر ہاں۔ اوندے علی اکبر پتر دے حصے دا ذاکر ہاں۔ جی ہاں۔ میں جیڑھے دے مجلس پڑھݨی ہے، ذکر کرݨا، ڈنکے دی چوٹ تے کرݨا ہے۔ کائی دو نمبری ملاوٹ شلاوٹ کائی ہوسی کائی نہ۔ حسنین پوشاکاں پا کے امڑی کول آ ڳئے۔ اماں ݙیکھو سوہݨیاں لڳیاں؟ فرمایا جے تہانوں نہ سوہݨیاں لڳسن تاں کہیں نوں لڳسن؟ اماں پوشاکاں تاں ہو ڳئیاں، سواری؟ فرمایا نانے توں منگو۔ نانا، نانا سواری ݙیو۔ سواری ایسی ہووے، ایتھے مدینے اچ کہیں ٻچے دی نہ ہووے۔ فرمایا کہیں ٻچے مدینے نہیں، کائنات اچ کہیں نبی کول نہ ہوسی۔ نانا مہاراں ہوون؟ فرمایا ہوسن۔ کتھے سواری؟ میں انجے پڑھے، سرکار نے شانے جھکائے۔ فرمایا میری مہر تے چڑھ بابا سواری آپ بݨساں میں۔ جیو، جیو، جیو۔ واہ واہ، واہ واہ۔ اڄاں ادھا مجمع رہندا ہے ہتھ اتاں کرݨ توں۔ میں پیر کݙی نے نپے، میں خوشامد کݙی نے کیتی۔ مینوں نے ول آندا، جیڑھے ایݙی گرمی اچ آئے ٻیٹھن، آئے تاں خلوص نیت ٻیٹھن۔ تے جس گھر دا میں نوکر، اسے گھر دے تساں نوکر۔ وت بندہ نماز پڑھدا پیا ہووے، تے اوہدی پڑھدی جا تے بندہ ونڄ کے اتوں گوݙے تے اوہدی گردن تے رکھ کے ہور پڑھ، ہور، اے کیڑھا تک بݨدا؟ جیڑھا کوئی تہاݙا مزاج ہے، او تساں ٻولݨا ہے، کوشش میں ضرور کریساں۔ بھئی میرے نال ڈھیر ٻول ونڄن۔ تو میرا بھائی، آقا محمد مصطفیٰ پئے فرمیندن، میری مہر تے چڑھ بابے سواری آپ بݨساں میں، میری مہر تے چڑھ بابے سواری آپ بݨساں میں۔ جن زلف متاں موڑ سموڑ ویساں، انکار نہ کرساں میں جن زلف۔ اچھا، سݨے۔ انکار نہ کرساں میں۔ سدا جیوو رہو خوشحال، اے جوڑی رب رلائی اے۔ جیو۔ واہ واہ۔ یا علی۔ اے شعر میں ہݨ پڑھنا ہے۔ مصوی صاحب، ایسے شعر واسطے کہ میں قصیدہ شروع کیتا ہے۔ اینوں مجمع تہاݙے ݙسیندا پئے۔ انہاں نوں ویکھݨا سوا ہک بندے دے جیڑھا پکھا ٻیٹھا ویندا۔ ݙوہے سارے ٻولیسن، چونکہ او اصل مصروف ہے، ہݨ کجھ نہیں آکھݨا۔ پکھا ویکھ رہے۔ جی ہاں، اچھا، ایتھے لکھیا ہویا پاک رسول دے ایس موڈھے تے لا الہ الا اللہ، ایتھے محمد رسول اللہ، ایتھے حسن مولا، ایتھے حسین مولا۔ اڄاں وی کمی رلائی ودا ہے۔ او جیڑھے قرآن تے ٻہہ سڳدے نے، ہور ہن، ݙوہے ہور ہن۔ توں ادائی وائی نہ جینوں زندہ باد آہدا کھلوتا ہے۔ شالا سارا ٹبر ونڄو، او جنہاں یزید نوں زندہ باد آکھے، شالا ادائی ونڄو، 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 ونڄو۔ شاباش، شاباش، جلدی پہنچو، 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 پہنچو۔ ساݙے اندر ہی وڑ ݙٹھا ہی جس ویلے یزید زندہ باد آہدا ہے۔ ہاں۔ امام حسین بادشاہ دے قاتل نوں، مدینے جیں صحابی مرائن، انہاں دے قاتل نوں، جیڑھا اس مدینے زان کیتا ہے، او بھل ڳئی۔ جیڑھا اللہ دا گھر جلایا اس کعبہ، اوہی بھل ڳئی۔ تے مولا دی دشمنی اچ اونوں زندہ باد آہدا، شالا ادائی ونڄو، اوندے قدم اچ جا ہوئی۔ اچھا، ہک بندے تے دعا منگائی ہے، بھئی شالا جنہیں میری یزید دے قدم اچ جا ہوئے۔ میں کہیا، آمین، آمین، آمین۔ جلدی، جلدی بھائی، جلدی بھائی۔ اے حسنین سوار ہن۔ اے شعر سݨنا ہک بھائی۔ او بھائیا، شعر سݨے۔ اے واللیل دیاں زلفاں نپی ہوئیاں۔ اچھا، بندے سمجھیندے بھئی ذاکراں دی نظر کمزور ہوندی۔ بھئی میں ایدے ویدے وچ ہݨ پتہ ہی کوئی نہیں۔ اللہ دی قسم ہے، اساں خیری میری بندے ہوندے ہیں۔ یا علی، یا علی۔ اچھا، نانا سڄے، نانا کھٻے، نانا اڳے، نانا پچھے، نانا انہاں دی سواری ٻول رہی ہے۔ ویرو، مصوی صاحب، حسنین فرمایا، نانا انہاں دی سواری ٻولدی ہے، ساݙی ٻولے۔ سرکار نے فرمایا، العفو، دو واری۔ اتوں تاں جبریل آ ڳیا۔ اللہ پیا آہدے، ہݨ اڳاں نہ ٻولیں، نہیں تاں جہنم بجھ ویسی تے تیرے بھرا علی دے دشمن ہی تاں ساڑنے۔ واہ واہ، واہ واہ۔ انج ولین سرکار پچھاں تے اڳوں ہک لما جیہا بندہ پیا ہوئے، میں نہیں ݙٹھا ہویا، اللہ دی قسم ہے۔ اچھا، مڑ حلیہ پچھݨ لڳ ونڄیا ہے۔ اس حسنین نوں ݙٹھا نا نبی دی مہر تے، آہدا، اچھا، علی دے پتر اتھوں تائیں پہنچ ڳئے۔ اندر بغض جیڑھا ہئی اس۔ ہائے، ہائے، ہائے۔ اتوں نظر بھنوا کے نا۔ ہائے۔ ہاں۔ بھائی ہوراں ݙس ݙتا ہے جی، سواریاں توں، سوارا توں دید ہٹا کے آہدا ہے، نعم المرکب۔ سواری کیݙی سوہݨی۔ سرکار فرمایا، رکو اتھائیں۔ میں ہوندم تاں پچھوں مک جاندی کراں سا۔ رک، جیڑھا کوئی تیرے دل وچ آئی، میں محمد ویکھے۔ ٹھیک ہے؟ جیڑھی تیں ڳل آکھی، جے توں اڄ آکھ ݙیندو سوار کیݙے سوہݨے، اتنے آکھݨ نال ہی تیں جنت وچ لڳا ونڄݨا۔ لیکن تیں نہیں آکھیا، نہ سخت سݨدے ہو، نہ اشارے سمجھدے ہو یار۔ تیں نہیں آکھیا، توں ہی سݨ تے پچھلے نوں آئیں ݙسیں، او جیڑھا پچھے برادری ہے، پارٹی، انہاں نوں آئیں ݙسیں۔ آہا ہا ہا۔ اے ہن قبلہ عابد حسین، میرا پیارا بھائی مفتی صاحب۔ بسم اللہ۔ بسم اللہ۔ احسان، بسم اللہ۔ محبت، پیار۔ بسم اللہ۔ شعر سݨنا ویرو، لمے بندے نوں پاک رسول آکھیا، میں تاں ݙٹھا نہیں بھئی ہائی کیڑھا۔ لمے بندے نوں فرمایا، توں وی سݨ، تیں آکھیا سواری کیݙی سوہݨی ہے، پچھلے نوں آئیں ݙسیں تے انہاں نوں آکھیں نبی پیا آہدا ای، سوار ہوون اگر سوہݨے، سواری سوہݨی لڳدی ہے۔ حیدر، حیدر۔ یار۔ ہاں، سوار ہوون اگر، اڳلی ڳالھ، اڳلی۔ سݨی، ٻچڑا۔ اگر سوہݨے سوارے سوہݨی لڳدی ہے۔ دنیا ایسے ہسواراں کر وی نہ سڳدی ہے۔ دنیا ایسے ہسواراں دی کر، سݨے، نہ سڳدی ہے۔ میں سوہݨا ہاں انہاں دے نال، اے جوڑی رب رلائی۔ علی دے لال۔ او دو مقتولاں دیاں، دو مقتولاں دیاں۔ معجزہ ݙیکھیں، انہاں نوں خلوص نال بندہ جھکے، مدینے والے کیا کریندن، کربلا والے کیا کریندن، کیا عطا کریندن۔ ہاں۔ آ دو مقتولاں دیاں بعد مرݨ دے نئیں ہوئیاں اکھیاں بند۔ کیڑھے غریب ہن، ہک مسلم پتر عقیل دا ہے، او ݙوجھا سیدہ دا فر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ او ہک مسلم پتر امیر عقیل دا ہے، او ݙوجھا دا فرزند۔ آ ہک دیاں دھیاں پچھدیاں رہیاں اتھوں کوفہ کتنا پندھ اے، شبیر دیاں دھیاں لاش تے آئیاں تھی رسیاں وچ با۔ اللہ۔ شالا کئی ماء دے پتر نہ کھڑیوین، گم نہ ہوون پتر، مر تاں ونڄن تاں کݙاں صبر آ ویندے۔ جنہاں دے گم ہو ویندن ساہ ساہ نال ماواں مردیاں ہن، بابا مردے، بھیݨیں مردیاں ہن۔ لاہور دی ملکہ سئیں، تہاݙے ݙکھ سݨاوݨا چاہنداں۔ میݙی سیݨ، آ پرسہ جھلو نا، اتھے ہی سݨ سڳدے ہو۔ چھ پتر قربان لاہور دی ملکہ دے، دو کربلا شہید، دو شام غریباں نکھڑ ڳئے، دو بابے دے رلے ڳئے، کُس ڳئے۔ ہک دھی کربلا دی شہید، ݙوجھی کوفے پیو دا چولا کرتا منہ تے پا کے آہدی، بابا تھک پئی آں۔ لاہور دی ملکہ پتر ڳلیندی ڳلیندی لاہور آئی۔ انہیں آکھاں، ایندا تبلیغ دا حصہ بہت زیادہ ہے۔ او وی سݨینداں، سفرنامہ ہی ہک سطر پڑھساں، لیکن اس دفعہ جدوں میں مسیب ڳیا، جتھے جوڑی دفن ہے، محمد تے ابراہیم، میں بڑی دفعہ اڳے ڳیا، لیکن اس دفعہ کوئی ایسے راز کھلن۔ میں جوڑی دے مزاراں تے ونڄ کے، روضے تے ونڄ کے آکھیا، بادشاہ، ہک سوال ہے، تساں مدینیوں رلے ٹرے، کوفے رلے آئے، قیدی رلے رہے، قاتل دے تماچے رلے جھلے، دریا دے مݨ تے کٹھے کُتھے، دوویں بھاویں سر کوئی ناہی لڑھے رلے۔ تہاݙیاں قبراں کیوں وکھری ہن، رلی ہوئیاں کیوں نہیں؟ اڄ نوکر نوں ݙسو، وچ ہک قبر دی جا کیوں ہے، رلے سموا۔ اچانک پتہ لڳا، وچ قبر دی جا ماں واسطے رکھی آنے، متاں کݙاں رلدی ہوئی مسیب آوے۔ درمیان دے وچ قبر بݨسی، ہک پتر سڄیوں، ہک کھٻیوں۔ بسم اللہ، جوانی ماݨے۔ بسم اللہ، بسم اللہ۔ مدینے چوں ٹری سیݨ آئی کربلا، تعداد 300 قافلے دی۔ کربلا چوں کوفہ، کوفہ توں مکران، لاہوت لا مکان۔ اتھے پہنچی علماں آلے دی پاک بھیݨ۔ تعداد مدینے 300 آئی قافلے دی۔ اڳے ودھی جناب حبیب دے رشتہ دار، پردے دار جناب حر دے۔ زمانہ جو دشمن آئی، ہو ویندے نے ایسے زمانے۔ حق نوں حق کوئی نہیں آکھݨ ݙیندا۔ مکران، گوادر، اے علاقہ جیڑھا، اتھے 20 سال غازی دی بھیݨ تبلیغ کیتی۔ بدھ مت لوگ ہن، آتش پرست ہن، انہاں کلمے پڑھے۔ جدوں بی بی ویݨ کیتا نا، اساں مدینے دے سید ہیں، اساں نبی دے رشتہ دار ہیں، سانوں امت ٻہوں مارے۔ اتھوں لوگ راتی ویندے ہن، بصرے تے شام حملے کریندے ہن۔ اے محمد بن قاسم ہی لڑݨ آیا ہے، جیندیاں تعریفاں لکھیاں پئین۔ ہاں جی، سیداں نوں گرفتار کرݨ آئے، لیکن شکست کھا کے ڳئے۔ 20 سال توں بعد ایک قافلہ مکران چوں ٹریا، سیون آیا، کجھ سید اتھے آباد ہو ڳئے۔ سیون چوں ٹریا، دریا سندھ دا مغربی کنارہ۔ 95 ہجری بی بی سفر پئی کریندی ہئی۔ کہیں اطلاع ݙتی ہے، بی بی سجاد نوں زہر مل ڳئی ہے۔ بی بی آہدی، ہائے میݙا قیداں دا مکیا ٻچڑا، ہائے میݙا بازاراں دا مکیا ٻچڑا۔ صدقے، صدقے، ہک سطر دعا میں برداشت نہیں کر سڳنا۔ میں ہک فقیر کول پچھے، بی بی جو لاہور آئی ہے، دریا سندھ کتھوں کراس کیتے؟ انہاں فرمایا، بھکر کوں سامݨے، بھکر دے سامݨے دریا سندھ ٻہوں وݙا ہے، باقی سارے دریاواں نال۔ بی بی دریا دو ݙٹھا ہے، وت پور دو ݙٹھا ہے، منہ نجف والے پاسے پھر ڳیا ہے۔ بابا علی، نبیاں دی مدد کیتی ہے، دھیاں دی کر۔ دریا نوں زور ہے، میں ونڄݨا لاہور ہے۔ ہک گھوڑے سوار گھوڑا بھڄا کے، جے برقع پائے، پردے دار گھبرا نہیں، تیݙے بابے علی بھیڄیا، میں آ ڳیا۔ دریا عبور ہو ڳیا۔ عرب دا رواج ہے، کوئی احسان کرے، احسان دے بدلے ہتھ چمدن۔ بی بی آہدی، گھوڑے سوار، احسان کیتئی، ہتھ برقعے چوں ٻاہر کڈھ، چمدیں نہیں، میں غازی دی بھیݨ ہاں، میں اتھوں تیرے ہتھاں نوں دعا کرینی آں، سلامت رہویں۔ گھوڑے سوار دا کوچ تے متھا لڳے، آواز آندا، بھیݨ، میں تیݙا غازی بھرا ہاں، ہتھ ہوندے انج نہ رلے آ۔